جناب سید گوھر عباس چاہ صاحب آپ سرگودا وہ ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے اور ان کے بعد وطن عزیز کی معروف شخصیت ذاکر آل عباس سید الطاف حسین شاہ صاحب آپ جہان پور وہ ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے. تمام محبان اہل بیت سے التماس ہے کہ سید گوھر عباس صاحب کی سید و سلامتی سفر میں خطر کے لیے بابا سے بلندتر صلوات. دعا برے ظہور امام زمانہ بسم اللہ الرحمن الرحیم. اللہ کل ولی کل حجت ابن الحسن صلوات و کا علیہ و علی ابائیہ فی ہذہ الساعت و فی کل ساعت من ساعت الليل و النهار ولی و حافظ و قائد و ناصر و دلیل و عینہ عشق صدر الحسین ظہور الحجت القائم آل محمد الہ العالمین عبادت منظور و قبول فرما. جتنے بھی تو غیر مالک قدم قدم پر آیا عبادت کو شمار فرما. امین بھی ہے تو بھیجا بیماروں کو مالک صحت عطا فرما. جن دے سال ثواب واسطے تمام دے خرچ خراجات اندر نسل نسل اج مالک انہاں دے درجات بلند فرما. بالاخص سید سلطان شاہ جی کروٹ کر جنت نصیب فرما. میرے بھائی محسن بھائی حسین اور سارے بھائیوں کے تمام اپنے دربار پاک دی قبول فرما. امام زمانہ دے جل ظہور فرما. اسی گزارن باہر میں اکلی زیارت کرتا ہوں. ایک ایسی سلوات سارے پڑھو باجی مات دعا قبول ہو جائے. نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری علی گلے بیٹھو آ تجھے حیدری حسینیت یزیدیت دشمنان اہل بیت لعنت جڑا لعنت نہیں کرتا اس تے بھی لعنت. صلوات بارویں آقا محمد السلام دیتے بلند آواز تے بسم الله الرحمن الرحيم.
کوشش کرو جے بلند سلوات پڑھو گناہ معاف ہو جائے۔ زینت المسجد والمنبر فاضل عہدے والبدر والہدے وابی العالمین بالحسن والحسین سید الاولیاء امام الہدا قسیم النار والجنت سلام۔ ہر بندہ بھی مکانے نہیں ہوتا مسلم بابا جی ان وادن جنہ دی آئے میں کے لیے جنہوں ایک دفعہ نہیں کئی دفعہ ظاہر ہو گئے۔ ممکن ہے جنہ دے جوان ہن سیرے پیندے اسو گل ذہن وچ رکھ کے نوکر دا جملہ سنائے جداں بابا جی پتر جوان دی شادی ہوئے ہوندا کی تے اماں چمدی ہے سیرا پا کے اوندے سارے سدا منے ممکن ہے جو دیاں بیڑا رلاتے آئے خصوص
مجلس حسین ہے بولو بابا جی دیا بہن اللہ تے سو میں سید نہیں جاندا جو کہیں دی دھی نو رستے چ راہ تو تیرے دل وچ قبر حسین ہے میں دس پت کیوں نہیں اندر قسمت علی دی تے دی او میں صدا تھی ہوں کربلا تو اوفا اوفا تو اسلام اسلام تو شام یقین ان جانا تو سہائے کر دے زدا روں تے مہائے کر وین کر دے روں دے پردے چاہیے بابا جی پردے چار سال دی بچی پھپھی دے کول وان دے دام من دم کر دی اما جو وین کر دے پیا اے کو ساڈے لگ دے تے کون ہے بی بی فرمائے تیرے باپ دے مکانی تے زدا رہے آدی اما اگر کربلا ہوئے نا وت شمر میں کو تماچا دوسری پشت مدام ایک محنت کافی بیٹھے ایک محنت میرا میسج پیغام پہنچا چکا بابا جی کہ میرا میسج ہے میرا پیغام ہے کہ جنہ کے ذہن وچ سوال ہے نا کہ فلاں پڑھے تو سننے خدا را کٹ دیو یا گھر جاتے ہیں نا کہ فلانا ودا گیا تو فلانا تھوڑا پڑ گیا اتھے کے مقابلہ ہو سکتا ہے جتھے بہت رہی تے جائے دفنا منا رہی ہو شام تو اے مومن مرد آباد رہویں تیرے کیتے گال روانے یا نال خلوص دے آیا کر یا ویک مجلس دے آنے فتا پاسے نال سجا دو ہوئی اندے دکھے زخم دکھا نہیں جے دوال کھلے ان شام دے وچ دوبارہ وال کھلے مسے میری مسلط بی بی خیرے دے میں وین کر سا تیری ہاں جگہ پوسی ایک خیمہ حکمہ ہے میرے عزیز دا ایک خیمہ ترے شبیہ بیٹھیاں بابا جی شبیہ مصطفیٰ شہزادہ علی اکبر شبیہ علی بادشاہ جناب عباس شبیہ حسن جناب قاسم اللہ دوائے اکبر دی آواز آئی کل سارا تو پہلے میدان کربلا میں بس جی جو سنے نا عباس ادھر نہیں اکبر استاد دے ہوں گے شبیر کل میدان میں بس فرمایا نہیں میں بابے تو سنا میرا بابا پیا دائی عباس ہے میری کمر دا زور جوان پر ہوئے دن بیرات کمر ٹوٹ گئی غازی کر گیا میری کمر ٹوٹ ویسا اکبر آدھا میں ویسا عباس آدھا میں بھی سنے جو میرا آقا پیا دائی اکبر ہے میری اکھا دا دور بلا انہیں یار جنا جن لیتا ہے قدر دانا اکھڑا پڑا دانا اس لیے تیری زندگی ہو اکبر پر دیا میری بینائی کو کوئی سی ممبر حسین دی قسم میں جیوے جو بیٹھائی نہ تیرا سامد یتیم ایک تا باپ دے قدمت رکھے دو جا غازی دے قدمت ہاتھ رکھیا دے ہاں چاچا کون پورے کمر پھٹ دیے اکبر تورے اکھ دا نور مک دے میں تیرا سامد یتیم تر ہوئے سا کمر ٹوٹ سی نہ کھڑو ایک بے وما ہے جھٹ رو کے چپ کر ویسی سیدہ دا کہیں سکھایا نیو موت نیو گلنا اور کربلا علی نام میرے سلام ہیں ماں دیکھے میں نہیں ہے ماں قاسم دے موال دیکھ گیا دیئے بیٹا اجے جیندہ ہو جائے میں قدر تیرے درازے اس سجدہ سننا جو اکبر دے لائے تو پہلے تیری لائے تے گوڑے بھر گئے ہم اکے کرام چاچے دو بینا اجازت نہیں دیں کھڑے تو بی بی علی آن کرنے اجازت گنا دینی ہے غریب کربلا دے بولے ایک وصیت نام بزرگ پڑھ دیا سجے موڑے نہ نکھڑے بھائی جان لکھا ہویا ہے جدا کربلا میدان کربلا ہے جو قربانی تو رہے ہیں کہ میرے یتیم آوے انو روکے نہیں سیرد قاسم دیما پتر تیار کر اے لالے جی قدر کرو ہائے تیری نکل ویسی ممبر حسین دی قسمیں تو بڑی علامہ حسین بک جاڑے اپنی کتاب وچ لکھے کہ پھوپی سجا رخسار چمائے جڑے یار مکانی ہے کر نا ہتھ کھول بے بابا ہتھ کھول کہ پھوپی خبر رخسار کہ پیشانی تے بوسا دتے غریب کربلا دے بول شبادے
منبر حسین دکھنا علم علم درمیان غریب نے قاسم دے جوڑ جنے شروع کی دیتا چاچا کہیں سجر صاحب کہیں خبا کہیں پھوٹی پیشانی دیر جوڑ کے جم دے ہو غریب روح کیا دے اس وقت جمنا دوڑے اندے سن سخت تیرے جوڑ کو اگر دے کنو میرا بھائی دے گھوڑے تو سا مال لائے کے تم پہی پہلا خیمہ اس بی بی دا جیڑی کردار اچ حسن جرت اچ علی سفر اچ حسین اس خیمہ دو جب اس خیمہ ہاں جس بی بی دے اولاد کوئی نہ تو مجھے تیسرا خیمہ لاہور علی ملکہ دا پوتری جھڑ پی ہے جمائی جھڑ پی ہے بی بی رو کیا دی استاد برانا شکر دعا لو بڑا پہلا شہید ہے تو مجھے بین کر دا پہلا شہید کربلا دا شہزادہ قاسم جنو غریب خود اپنے ہتھا نہ لچاو کے بوڑے شہزادہ میدان ہے تو مجھے پچھلے کی گئی دیا پاس پوت پچھلے کی گئی تھے حسین دروازہ تھے فضا کہ کڑیا جوان ہے جڑے بات میں ہو ماں مسلے تھے اس سے انتظار ہے بیٹھی اگر میرے پتر تھے اور کھویلا بڑا عباس دے چیرے درنگ بدل سی جدا فضا دے چیرے درنگ بدل سی سمجھ ویسا میرے اللہ ہون میری قربانی قبول کمینے لانت ہوئے اللہ اس کے لانت کرے ارزخ مرمان چار پتر بھیجس شہزادے نعرہ تکبیر ہونا ہاشمی شمون ہاں فننا ہو رہا پتر دے روکھے چاہ کے کی کمینے تلوار چاہیے شہزادے اپنے قابل لے چاہے غیرہ دانیوں شامیاں ڈٹھے تھے بابا جی کوفیاں ڈٹھے تھے حسین ڈٹھے تھے جولی بھلو جبین کر گا جیوے اباؤں ڈٹھائی نے کہنی ڈٹھا سر تو امام اللہ کے حسین دے قدمت رکھیا دے ماں دے خالی بلر دے والتائی پاپا دے کر کے نمبر آیا اوالا دین نال میں لڑ سکتا یا میں نبا بلی سیدہ دے میں حسین عباس لڑنا نہیں میں تڑت کوئی ند نہ ساڑت مشکل بڑے کے کرنے بولو ملتانہ لے بولو اسالم دے کھولو ان کے دعا مانے اللہ گواہے بابا جی جدا حاضی تے بڑے آلی نیاں دھیاں دے خیمے آدھری والی عدد کو دعا میرے یتیم ہو دا لڑت یہ موئیزہ نہیں بہترے بندی ایک ہر بندی دی اکبر میں ہوگی بسم اللہ کرا آوالا دے مگو دعا وجہ کاسے ہو دا لڑت تیرا سالات یتیم اترائی دید تسے اگر پتر تے مشکل ہوئے نہ بڑھونے ماں سب دیوال کھولے ماں دعا مانگے اللہ رد نہیں کرے گا ماں دعا سوڑا غازی وڈا رو دے اللہ دے ماں دعا سوڑا غاز وڈا رو مرحبا بسم اللہ کرا ماں کا سبتی ماں بڑھنے دعا مانگی دیویا دی میرے اللہ شادہ تسوڑا بھیم سے میرے اللہ ہکے Yeah.
بسم اللہ میں دو کرا غیرت والے جڑے بندے رو تے پیو اے آدن ہاس بھی خون ہے کدی سارے مل کے حملہ کرو مولا میں کتا تے بڑا تے جوان برداشت کرے اللہ گواہ ہے غیرت والے شلا دیوار کی تے لئی فدا ہوئے ہن انہاں مل کے حملہ کیتا ہے غیرت والے او میں کو مردی دا سمے کمینے حملہ کیتا ہے شلا دے تڑی چھٹی ہے ہن چا کے دے نال شلا دے ہتھ ماری ہے بڑا دکھا بیٹھ کیتے بی بی آ جی ہے کی عمر